الله العظيم معنان آياتوتكنا أكن دردرسو سورانتن سورة القلم جأمتي وان قلم نئسي كيست دبتا ميف إسين سورة مكاتي تن أدون بمحمد مكرا مدينة أتهن قدان بوته إسين إيغا سورة علك إي بوته آيان إسيدا شنتمي لما لكويس إسيدا جهاتمي سديتي بسم الله الرحمن الرحيم جلق أبن دبئي مقا ربيتي كالرحمتك أبو نون جتشون حرفي وهين كتب نراتك هاتيو معنا حرفي تنا تن أسيت ربين اتفئ إسمات بيخا ون نتئر بين ربين نون خخته مالف ون دبين تن رفتيف أرم كفارتيتو هقان بمحمد دينا ربت إسا يامو كن مراتا تناف مُكَ إِبَادُوا إِيسَآ رَبِّي إِسْنِي فِي دَجْئِ سَمِي أُومِ إِبَادَا نُنْجَآ تَكَّى سَنَمَ يُوكَى تَابُتَ كَيْنَّ تِكَّيْسَى وَانْ إِنِّي جَئُوا هِنْتَقَيْنَا وَلِنْجَأَنْ دُوبَ رَبِّين نَبِي مُحَمَّدٍ أَكِّجِئِ نُونٍ سِيكَ كَتْلِي akka ulamaan gariin je'utti nuun qurxummii guddoo dachiin torban dudda isi'ii gubbaa teessu wal qalam ammallee qalama lawhal mahfuuz keessatti waan dabree fi waan dhufaa jiru hunda katabeen siif kakadhe takka qalama jechuun qalama دچئي سمي كيستي وكتبهن دان سيف خطي وما يسترون أمس وملايكا كتبدهن دان تكا ونمني وكتبه كتبهن دان سيف خطي ما أنت بنعمة ربك بمجنون يا إرجماخي يا محمد سببا ربين نعما هدؤون سك أنا نيسف جتشا أتي ومرات آمتي أتي نمقوتؤ كان قرهن دان ربين بريج وإن لك لأجرا غير ممنون أتي يا إرجماخي يا محمد سواب يوكا قلت قدى أدانهن جنة ربي كبراك أبدا وإنك لعلى خلق عظيم أمس يا إرجماخي يا محمد أتي حال قوتو قمتو كل إن إرؤونك أبن ديناك أجيلا دبنك أبن الرتجرت فستبصر ويبصرون دوبة أتي أرجو أفجرات إسانس أرجو أوف جراتا تكايو بيخ أوف تاءا بأيكم المفتون سيفي إسان الرا نما مرات اتجرت سيمتي إسانت مرات أججو كنين وامبرو إساني تلوفي وامبرو إسان ميلو أدانهم بين إن ربك هو أعلم بمن ضل عن سبيله ربك يا إرجماخية نمك راء سر جلت أكام بيغة وهو أعلم بالمهتدين أما اللي إني نمك أجيلي كراء الدنيا آخر آئس فيدر رجل أكام بيغة سيتو كراك أجيل الرجرا فلا تطع المكذبين ورّ
siqeebaluu dide si hijibsiise san dubbii isaanii hin dhagayin yaada isaanii jala hin deemin wadduu law tudhinu fayudhinuun isaan odoo ati isaanii laafte waan isaan siin je'an yaada isaanii qabattee silaa isaanis laafaniiti waan ati isaanin jettu dhagay'uuf hawwanii haa ta'uu ati isaaniif hin laafin waan isaan jibban kanin an itti si ajaje kan akka muka ibaadu irraa nama dhoowwuufaa isaan haa na dhugo'oomsani'iif takkaa narraa jaalatani'iif hin dhiisinii irraa dhoowwi walaa tuxic kulla hallaafin mahiin nama hijibaa khakuu heddommeeysu nama gadigaloo dubbii isaa hin dhagayin hammaazin nama bakka hundatti nama hamatu kan nama waan inni fuula isaa duratti isaan je'uu hin feene takkaa jibbuun isa duuba isa dubbatu wanni inni dubbatuun kan inni jibbu sun waan isa keessa jiru takkaa inni qabu tayuu waan warra isaa yookaa mana isaa keessa jiru tayuu maalif hama jechuutu kana waan namni hin feenin nama duuba nama dubbatu duuba nama nama hamatu san dubbii isaa hin dhugo'oomsin hin dhagayin mashaa'in binamiim nama nama jidduu deemee walitti nama diru takkaa waliin nama dhayu dubbii isaa hin dhugo'oomsin mannaa'in lilkhayr nama doyn'a takkaa bakhiila horii isaa nama haajamu dhoowwatu mu'tadin athiim roorrisaa cubbuun yookaa diliin isaa heddommaattee irra dabarte cutullin kan haala hammaatu ba'da dhaalika namichi dubbanne namichi dubbii isaa hin dhagayin siin jenne sun eeguma akkasitti waan dubbannee dabarsineen beekamee hijibaan kakuudhan nama darree gadi galoo tayu'uun nama walitti diru'uun doyn'umma'aan nama hamatu'uun namatti roorrisu'uun cubbuu yookaa dilii dalaguudhan ammallee haala hammaatu'uun eega beekame wanni ta'e takkaayuu beekameen zaniim wa'elumma kan abbaan isaa hin beekamin tayu duuba nama haala badaa akkanaa qabu akkamiin dubbii isaa dhageessa namni rabbiin akkatti qaanesse namicha tokko kan kuffaara quraysh irraa tokko ta'e kan waliid ibnul mughiiraa je'amu abbaa khaalid ibnul waliid kan akkaan nabi muhammad azaa godhee islaamay urraa if guddise أن كان ذا مال وبنين سببا هرئيفي المانك أبات أوتي جئتي نت كفري إسلام يودد كانما نت هرئيفي المانسا إساف كنن إذا تتلى عليه آياتنا نمتشس hoggaa ayyaanni qur'aana keenyaa irratti qara'amte
قال أساطير الأولين وان إنجأوا قرآنكن أدوخ جبا كان ورد دري ربين إسهم بوفن جاء كشن أفجج سنسمه على الخرطوم يا إرجماخي يا محمد نمتش ملكة إنك أباتو تري إرى سيف أدي سنسان ملكة إتن أرجمن كان إت أرجمو أوتا أرى سيف أدي سنة سن فنيان إسر على ما يوكا أسقاء إراك أنفتو كاي أوتينيا بيخي دوبا أكما ربين أديستي قيالو لبدري كان كفار قريش إيتي في أرم إسلاما جد أتي درا درسو أرقم كيستي نمتش ربين نوف أديسسان هبلين فنيان إرى مرتي قاني إيف هنگ جرو إسا نمكيس ديمو صدات إنا بلوناهم أرم كفارا كان بمحمد ميت إسلام دور الآبتسان سببا إسان نتبالي سنيف مقرر جرى روب إسان الرى كنّي بلا هدو اتبوفنّي ها غرفمني إسلام ينئيف جت كما بلونا أصحاب الجنة أكا ورمس نوتكا بلا اتبوفنّي مقرر جلنا الرى ديبئني أجيل نتي إذ أقسموا ليصرمنها مصبحين قاف ور جنة يوكا مسنوسني مئان مسنوسني غنم بريسا كان قورن كان هيين درهقانتي مئان مرن رفته ونر فراتو ترته ننقره جاني خختا ولا يستثنون كان يا ربي جاني دبي الدنبافني در ابان اساني هقا مدام مراتا تكا قلفة ومراتا نرى واساني قودة دوبا ابان اساني دونا جرا إرّا وفرأتو تريسان جلا ملكاني تكا ملك أوجيكا وان در أبان إساني جرساني كنو هم بفت أوجيكا ملت أواني حلقان غم بريساء كاني تكا كاني مرات أرّت إرهدون إساني وليقلن إسان نمسدي تكملي فطاف عليها طائف من ربك دوبة إبد ربي هل كان كيس أدوم برين مسنو سنت بؤي قبي وهم نائمون إساني هريبة تجه فأصبحت كالصريم أكست مسنون سن قبتي قبتو كيس أك هل كان أكان دكنا فكاته براتشمته تكا أكوان مرمي تاته فتنادوا مصبحين دوب جنما هقا جلان بريو وليامني أن اغدوا على حرثكم أويرو تيسا تكا ملآن يوكا مسنو تيسا نتي جنما لننفتا إن كنتم صارمين يوكا مرتو فيتا تاتا فانطلقوا وهم يتخافتون أكستي نمو إسان الرا قرمس نو إساني جيكي إساني قوك أغاك أبتي
هيسا أخت ألا يدخلنها اليوم عليكم مسكين إساني مسكين تكا هاجمان توكو أرأى مسنوتنا إسنت هنسين ولنجو وغدوا على حرد قادرين كأني مسنوتي جنفة يادة هي سمسنو سنرى أو أوت كان إسان أو ندن دينيا يادا تكايوسيا حرد جتشون يادا جتشو فلما رأوها دوبة هقا مسنو إساني تقبتي قراتشم تأرغن قالوا إنا لضالون واني والنجأن إسنتن مسنو تينيا متي كرأر من إيتي مسنو نماس هن والنجأن بل نحن محرومون أمو دفني أكا مسنون قبتي مسنو إساني تات بينا واني والنجأن مسنون قبتي تينيما مدان إسئر هونغوين سببانتي والروان قبن إراد أوو يانف جأن قال أوسطهم جنان إسان الرا نمن تكو كان أيلي إراد أبو تكا إسان سدين الرا إراد أكجئين ألم أقول لكم لولا تسبحون سي ما ربي كيسن تسبيح هنغون ما ربي كيسن هيادن إسني شيني غر ربي كيسني ديبئو إسنين هنجن جئين قالوا سبحان ربنا جنان ونجأن ربي كينيا وان إسان همال لهندر قلقلائي نميد أرى قلتي إنا كنا ظالمين نتي وان دلين تكا يان سنين أويرو تين تكا مسنو تين قبو أتي سبباتان إفمين نما برال مين جأني شينياني فأقبل بعضهم على بعض يتلاومون دوبة ون ولنجأن مالف أكنا دليني سيتو أكنا نقول سيتو أكنا ندلي سيس جأني والكومة تكا بل ليس وللرخايا ديبئني قالوا يا ويلنا واني ولين جأن تكائفين جأن يا بديتين إنا كنا طاغين نتي والردلاي كان هك أران تركان فتح تاني هك أهييسا ددؤون عسى ربنا أن يبدلنا خيرا منها هاتيو إيغا توبني ربين كينيا مسنو مسنو تينيا سنجالتو نوكنو خجيلا إنا إلى ربنا راغبون نتي غر ربي خينيا ديبني نتي ياد هم أرى ديبئو خينيا نراك إيبالي دلي تينيا نو أرارمو خجيلا أكا أوديفامتي ربين إسان أرار إربربانن مسنو مسنو إساني جالتو إساني فكني كذلك العذاب أكا ور مسنو إسان دلوينن إتان إتي ور نتبليس هند الدنيا تنرتك إتان ولعذاب الآخرة أكبر أمو عذاب يوكا إتآت آخر أتي إتآن أتو كان الدنيا تنرتك إتآن أرى
أكان قدأ أما اللي هما لو كانوا يعلمون سلا أدوهم من يكتآت آخر آبي خني والربين اتئسان أججي ددني وان إن الرائسان أوهن دلغن إن للمتقين عند ربهم جنات النعيم ور رب صداتف جنتات رب برئساني جرا جنتا وان فلانين كيستك أناني أن دوب ربين أكنا جنان أرم كفارا آخر أتي نوت أرم إسلاما دارن أناني رب برا أرغتا جئن إسان أكس جنان ربين أكي جئن أفنجعل المسلمين كالمجرمين سيحك الرامين ايتي نما نتي أماني أكا نما نتي كفري قوني قويا برو قويا قياماء قودة كيستي والقطة سنا كفار أكا مؤمنات أكا مسلمة هنقون ججو ما لكم كيف تحكمون ما إسن أرمي كفارا ما القبتنيتي نوت أرمى مؤمن الر آخر أتي آلة وان إسان أرغتا درن رب برا أرغن جتني مرتن سي أيل إت إركتنيتي مو وان برات إت إركتن يو أيلي تاتي أيلين نما بدأ في نما غاري والقتيسا هنجت أم لكم كتاب فيه تدرسون تكا سي كتاب إسن الرتبو فمك أبدني كان إسا كيستي قراتني أغرتن إن لكم فيه لما تخيرون وان إسن فيتا تكا مرأتا رب برا إسنيف جرتي بيتا كانسني جتني أكس جتا كتاب أكس جؤ هنك أبدا جتش أم لكم أيمان علينا تكا واني أكس جتنيف نوت بالما إسنيسين بالغة بالما جبا إلى يوم القيامة كان هنغا قياك يا مأت ديمو إن لكم لما تحكمون كان بالما سنكيست واني إسهن نوت أرم إسلام الرجال جتني مرتا إسنيف تاتي جنة سنرت إسنيف خخن نبرة تكانو برا باللما سن أبدني كان باللما إسني سن سن إسني قوت نرجر باللمن إسني سن هنجر جتش سلهم أيهم بذلك زعيم ما أنيت إسني الرا أك آخر أتي مؤمن الرا تكا مؤمنة دران سواب يوكا كأنني قدو أرغتا جئي إف إسنيك أبي جئي إسان غافتلو نما إف إسانيك أبي هنك أبني أم لهم شركاء سي إسان وردو بي إسان جئنتنا إساني وجك أبو كنن أك إسان وانج أنسن أرغتن إف إسانيك أبن كنن دبين إساني رغاتيو جبيسا أبني فليأتوا بشركائهم ميوك أباتا هافدتني إن كانوا صادقين يوكا أغادبتا تيان يوم يكشف عن ساق
يا إرجماخ يا محمد قياك يا ماء قاف دبين جبات إنك إن نمته الدمات دبات أمتك تي أديس قيا نمو وان الدنيا الرت دلقر قاف تمو جتا أبرئي كافم ويدعون إلى السجود كان قافس كفارا كوتادا ربي في سجودا جأني ياما إسام مقرؤوف جت فلا يستطيعون دوب أرم كفاراس سجودو هندندن وان ضد إساني أكل في تكت إيتايف خاشعة أبصارهم كان تكيني إجين إسان الراملأتو كان إجا ألقبتو هندن ديني ترهقهم ذلة كان تكيني إسان الران بيه إسان هقوقو وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون ورمي كفارا كان آخر أتي إسام مكرؤوف ربين سجود إسان دات أبسيسسون الدنيا الرتي سجودت أججمني جرا إسانين نغيا فياك أبو كان سجودو دنديان هاتيو إسلام يني هنسلان تناف آخرا وان هندن دينيتي درك أمن فذرني ومن يكذب بهذا الحديث ما نافي ورتك نما قرآن التكفر تكا خجب السيس ولتئيس إرا ننخطتني أكن قؤ أغرتا سنستدرجهم تكو تكون هادك إتاتا إسان سينسفنا من حيث لا يعلمون كرا إسان هم بين تكا إفرا قبن قبنين هنغ إلمان في هري فيا إساني كنن جاللتين يفربين كننو كن جئني دقمني هكرا فقاتني إطاعة إدعة نتي قالت ربي قلتشو إيساني وأملي لهم أرم كفارا سنرى إطاعة إسان الدنيا الرت حق أقلتا نن ترسيسة تكا إرام بود آنس أك إسان إطاعة إدعة نيف سببا توبتو أبنيف أما اللي قلتنا قلتو إيسانيف إن كيدي متين ملن أن نمن التبليس تكا كفر إطاطؤ لفخايو ملجبا هندن ديمو طلتو فكيسة وان إسان فتن إساني كنّي غافا إسان بلّيسا كيسا وسنا بيان إسان قبا بكا قطاق خي جلا اتبين إن قبا أم تسألهم أجرا سي أرمي كفاراس أتي دينا إسلاما إسان برسيس أرتي غلطة إسان الرباد داي تكا خدتا أمنو ددني فهم من مغرم مثقلون كان قلني يوكا واني أتئر برباد كان سيف كنن سن إسانت ألفات سنيجتش أمنو ددنيف واتك أتئسانهن كدت جتش أم عندهم الغيب سئرم كفارا سنبرا كتابا وهندك ست كتبمتيت جرا فهم يكتبون كان وانج أن أجر
fuudhanii kataban takkaayuu je'an bira hin jiru jechuu. Fasbir li hukmi rabbik yaa ergamaa kiyya Muhammad, obsii hin jarjarinii waan rabbiin kee jara kuffaaraa kanatti muru eegi. Walaa takun ka saaxibil xuut, akka nabiyyicha tokko kan qurxummiin liqimsitee hin tayin. Inni nabi Yuunus ilma matta'aati kan ummata mandara Niinawaa je'amu kan Muusil biyya Iraaq keessa jirutti ergame. Ummanni sun warra muka gabbaru lakkoisi isaanii 100,000 oli. Duuba waan isaan rabbii achitti gabbaran sanirraa isaan dhoowwe haa ta'uu isa dhagayuu didanii muka ibaaduu itti fufan. Hoggaasan nabi Yuunus aaree isaan keessaa badee biyyaa bayu'uu jecha safiinaa yaabbate. Duuba odoo bahara keessa yaa'anuu takka jiranu safiinan deemuu diddee dhaabbatte. Maalif aadaa safiinaa sanirraa yoo namni bade keessa jiraate hin deemtu. Duuba nama biyyaa badu'uu deemu kan safiina arra jiru baru'uu jecha warri safiinaa gubbaa jiru hundi hixaa buufate. Buufannaan hixaan nabi Yuunus irra bu'e. Akkasitti akka safiinan deemtuuf jecha nabi Yuunus qabanii safiina arraa baharitti darban. Hoggaasan qurxummiin liqimsite. Duuba ati yaa ergamaa kiyya Muhammad, haalli kee akka haala isaa hin ta'inii obsi. Idnaadaa gaafa inni yookaa Yuunus garaa qurxummii keessaa rabbitti iyyate, yaa rabbi sitti balleesse badee na dhaqqabi je'ee yaammate. Wa huwa makdhuum isaa garaa qurxummii keessatti yaanni isa dhibe. Wanni isa yaachise maalifan kan rabbiin biyyaa bayi naan hin je'in biyyaa baye jecha'aafi. Ammallee rabbiin na qixaaxaa soda'aafi booyee araara barbaade. Lawlaa an tadaarakahu ni'matun min rabbih. Duuba odoo nabi Yuunus rahmanni rabbii isaa isa dhaqqabuu baate lanubidha bil'aroo silaa dirree yookaa diida waan magarsine tan gaaran qabne tagaaddisa hin qabne gammoojjii oow'ituu keessatti garaa qurxummii keessaa darbama. Kan wanni dawoo isaa tayu hin jirre wa huwa madhmuum isaa qixaaxamu kan jibbamu haa ta'u rahmanni rabbii isaa isa dhaqqabeeti garaa qurxummii keessaa alatti isa darbee achitti muka yaquxiin je'amu kan akka baaqila'aa buqqe'ee irratti magarsee gaaddisoomsee fi bineensa irraa dhoowwee kan garaa qurxummii keessatti bilchaate achitti jabaate. Fajatabaahu rabbuhu faja'alahu minas saalihiin.
أكست ربين نبي يونس صلته نبي يما إسا كنه ورى تولر إسا قرأ أمة إسا سنت إسا ديبس إت أمنني أنني قدو الدنيا آخر أت أرغتا إسان كم إبتك أولي وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم يا إرجماخ يا محمد أرمي كفارا إجهم تؤون سلال نيتي لفان سدأو غيان إجا ست آبني تكا بدا ست إرجني مالف عرب كيسا نما يوك البئين والالي أجيس تجرا لما سمعوا الذكر هقاسي قرآن قرأوا سئقيا هقاسا إجان سئو فئن ويقولون إنه لمجنون أرمي كفاراس هقا قرآن نبي محمد الرتب أرقا جبا سئسا كيسا دبرني ون نبي محمد جاء مراتا وان قرآن إسرت بؤو سنما إساني تقوف جت دوب ربين إسان الرت ديبسي أكجئين وما هو إلا ذكر للعالمين قرآن إرجماخي يرت بوفن وان سببا إسات مرا تنيمتي وان سببا إسات دكنا واللالا كيسا بيانين قرآن قرس أمتات تكايو وان أيليك أبو هنداتي كان ورجلته إسان أجيلو كان ركبستان إسان فيو درسين إبسدي في ترباتمي سيليس أو هنغان